مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ راج ءِ پلہ مرزی ءُ پاکستان فوج ءِ کمک ءَ ناشرکاری ءَ ہلاس کنیں۔ ناشرکار پولیو ٹیمانی سر ءَ ارش کنگ ءَ آں، آ لوٹاں کہ پاکستان ءِ چک معذور بہ بنت۔ پولیو ءِ ہلاف ءَ جنگ کنوکیں ورکرز ءُ آئی ءِ محافظ ءَ سہریں سلام پیش کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ لانگ مارچ ءِ بابت ءَ بنجاہی کابینہ ءِ کمیٹی یے جوڑ کتگ۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ سروکی ءَ جوڑ بوتگیں کمیٹی ءَ نو باسک ہوار انت۔ کمیٹی لانگ مارچ ءِ بابت ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءُ سیاسی گپ ءُ تران ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ اگاں لانگ مارچ ءِ بابت ءَ کسے ءَ گپ جنگی ایں گڑا گوں کمیٹی ءَ کنت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اعظم سواتی ءِ بہتام ءَ رد کناں۔ آ ایف آئی اے ءِ گورا بندیگ بوتگ۔ دزگیری ءِ نیام ءَ آئی ءِ عزت ءُ شرپ ءِ ہیال دارگ بوتگ۔ اعظم سواتی ءَ بہتام جتگ کہ ایف آئی اے ءَ دزگیر کتگ ءُ دگہ کسے ءِ دستا داتگ۔ آئی ءِ سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ ءُ درست دروگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ مئے دزانی غلامی ءَ ہچ وڑا نہ کنیں۔ تئی ءُ دری غلام بوگ ءِ واستہ تیار نہ انت۔ ارشد شریف بیہار دیگ بوتگ، پمیشکہ آ درملک ءَ شتگ۔ ارشد شریف ءَ درملک ءَ ہم حق ءُ راستی ءِ گپ جتگ ءُ شہید کنگ بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ہندوستانی میڈیا مودی ءَ گیش عمران خان ءَ کمک کنگ ءَ انت۔ پاک فوج ءُ I S I ءِ ہلاف ءَ عمران خان ءِ فرمائشی زبان ءَ ہندوستانی میڈیا حد ءَ گیش کوریج دیگ ءَ انت۔ اقتدار ءِ لالچ ءَ عمران خان ءَ ریڈ لائن کراس کتگ ءُ ہندوستان ءِ ترجمان جوڑ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ مارچ ءُ زہرشانی کنگ ہمک سیاسی گل ءِ حق انت۔ درستیں جیڑہانی گیش ءُ گیوار پلگاریں گچین کاری انت۔ ایشی ءِ واستہ المی ایں کہ پیسرا گچین کاری اصلاحات آرگ بہ بیت۔ اگاں ابید ءِ اصلاحات گچین کاری بیت، گڑا جاگیردار ءُ سرمایہ دار سلیکٹ کنگ بنت۔ ایف آئی اے ءَ سائفر آڈیو انکوائری ءِ معاملہ ءَ پیسرگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی طلب کتگ۔ ایف آئی اے ءَ شاہ محمود قریشی 1 نومبر ءَ طلب کنگ ءِ نوٹس داتگ۔ نوٹس ءَ گوشگ بوتگ کہ آ سائفر آڈیو ءِ بابت ءَ برجاہیں پٹ ءُ پول ءِ واستہ جست ءُ پرس کنگ بیت۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ 30 ارب ڈالر ءَ گیش ءِ تاوان بوتگ۔ کپتگیں لوگ ءُ دمگانی بحالی ءِ واستہ 16 ارب ڈالر درکار انت۔ ہور ءُ ہار ءَ جانی تاوان ءَ ابید ءَ دگہ اے پڑ ءَ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ شاہانی بحالی ءِ واستہ ارباں ڈالر درکار انت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ یک نادراہے بیران، 64 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ 48 نادراہانی جاور نگیگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 0.58 درسد ریکارڈ۔ حب ءَ کوئٹہ کراچی روڈ گڈانی موڑ ءَ لک بدوک ءَ ڈمپر ءِ پریں گاڑی ءِ ٹینک ءِ ترکگ ءِ سبب ءَ دگ بند بوتگ۔ بازیں کلاکانی گوزگ ءَ پد دگ پچ کنگ بوتگ۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ بازیں کلومیٹر ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ چریشی سبب ءَ مسافر مشکل ءُ جنجالانی آماچ بوتگ انت۔